دونك الزول في الأول الزول ذا حميان ويلي غادي يتبعان. دونك ساقي الفرحة ساعدة حمد بركان يبغي ديوث من بوردو. الخطر اللي برو برو بوردو الخطر اللي برو برو ما لقى راه كاينين انتوك الدواوي هاكا ناس معنا هاكيا راس ديك زعما شنو نسكن غنمشي شني باسكو نسد منك راني مشاش والسنة قد هو ان بور تخدم معايا السد لايف دوا يونو كندوز كني ذا حولي اتشد ما يوغارد هذا هو ان بور ديريكت اثر بها ذاك القوار. ايوي الزول في الاول دونك شري يسالن كان صغار حمزه بركان الخطر نونية الخطر كين سلمن يقبايلي هذا الزبيبة ميمي هذا صديق ديك حقار هذا صديق الوغ اما كنت زرا مالكل لي الماك يطيسارة سماك واشو ذا الماك يطيسارة الماك يوخيد بون عطاسو نفهم راه واش ود نهضر معنا معليش. Le dossier de la Kabylie sur le bureau du président américain Joe Biden. Sous la demande des conseils de quelques diplomates américains et à quelques jours de la tenue tant attendue de l'événement majeur Biden's Democracy Summit, le MAC et la Nevada ont envoyé via un courrier postal recommandé au président américain Joe Biden un imposant et volumineux dossier sur la Kabylie et le conflit qu'elle endure avec le régime terroriste et colonial algérien depuis l'indépendance confisquée de juillet 62 à ce jour, non, de mars 62 à ce jour. Donc, c'est un grand dossier. إشجاع الماركة نافال أثناء في البيرو باقي ما إلا واش يزمر هذا يخدم إلا مافيا هاكي إلى التيروريست هاكي ألجيريا دولة سيتا دولة ناليز ألجيريا سي دي تيروريست غير سي دي تيروريست أو نتفكا كان يوث الحاجة إنثيد ما دي تيروريست ويكين خاطئ إنثيد أسك سي دي تيروريست ويكين خاطئ أنا ألجيريا وانت ما تحسبش ما تكلمنيش هكاك فهمت؟ خدني انا فهمت؟ وانت مثبت روحك قريت القران توا وريني هيا قولي وين مكتوب؟ كان انت راجل ومسلم باهي ها؟ قولي وين مكتوب في القران البو نجم يلاس بنته تعرس بالسيف عليها وريني توري انت توا تحب توريني تخلي انت باش تفهمني توا القران وين مكتوب في القران المراه نجم ما تنجمش تحكم توريني وين مكتوب تخلي روحك مسلم مسخته القران يعلم الاسلام فهمت يا بروبليم avec monsieur là لا يا با بروبليم ثاقي ستينا اوفيسي دو بوليس ذاكي دي فرنسا يروح يون وتشمغار ينسد مرغورس يبغى يزوجي ليس يبغى يزوجي ليس مشطوح دونك ثاقي تستقارن داينا القران داينا هو ذاك يقول سمحتي كان دونك زعما ما فريمون ندعو الكارثه وانت ما تحسبش ما تكلمنيش هكاك فهمت؟
tes enfants et ton mari. وانت ما تحشمش وانت ما تحشمش ما تكلمنيش هكاك فهمت؟ خدني انا فهمت؟ وانت مثبت روحك قريت القران توا وريني هاي قول لي وين مكتوب؟ كان انت راجل ومسلم باهي قول لي وين مكتوب في القران البو نجم يلز بنته تعرف بالسيف عليها وريني توري انت توا تحب توريني تخلي انت باش تفهمني توا القران وين مكتوب في القران المراه نجم ما تنجمش تحكم توريني وين مكتوب تخلي روحك مسلم مسخته القران يعلم الاحترام فهمت؟ Il y a un problème avec monsieur là? لا يا با بروبليم هاتوالي ماذا شنو اكل يتفرجون هي قبيليا كذا عربو بنا ميكي الور ذا انت ودرنا الحاجه تزرب بلي الماكي الطيساره الماكي واش دايره تبارده امشارك قبيليين الماك يخدم اطاس الحوايج راه يسلحوي جامي يسلحوا بعض ني لو ار سي دي ني لو اف اف اس ني وكذا كل اللي دارني عدان كان تمور تقبايليت زنزن تمور تقبايليت زنزنا غونقرو اكو اللي داري عدان بارتيين بوليتيك جامي نوفا ديوان يخدم العجباكين تورا يصوضا الميزاين تيقاشوشين un peu partout. Madame la Présidente, Mesdames et Messieurs, honorable assistance, ceci est un cri de détresse de la Kabylie et une demande urgente pour la protection de la Kabylie et du peuple kabyle. La protection des peuples sans État est dans le cas du peuple kabyle une urgence absolue. Et nous appelons le Conseil de sécurité à l'examiner dans les meilleurs délais. Des milliers de familles éplorées attendent un geste salutaire des instances internationales. Seule une mise de la Kabylie sous protection de l'ONU pourrait arrêter le génocide enclenché depuis le mois de juin dernier. L'Algérie est en train d'exécuter une opération zéro Kabyle, consistant en une liquidation physique de pas moins de 7 millions de personnes. Plus de 3000 citoyens kabyles sont déjà assassinés par les feux criminels et la Covid-19. Plus de 300 cadres kabyles sont emprisonnés et torturés, pour certains violés en détention et injustement accusés de terrorisme, eux qui sont en train de subir le terrorisme de l'État colonial algérien. Le régime algérien commet des crimes contre l'humanité en toute impunité. Il est temps pour la communauté internationale d'intervenir et de traduire le régime algérien devant la Cour pénale internationale et de le sanctionner à la hauteur des crimes commis contre l'humanité en Kabylie. C'est un cri de détresse que nous lançons à partir de cette tribune pour freiner la folie raciste, meurtrière, anti-kabyle qui s'est emparée des militaires algériens. Le gouvernement provisoire kabyle en exil joint sa voix à la nôtre pour réclamer à la face de l'humanité le droit de la Kabylie à son autodétermination. Je vous remercie. فالميرسي كما تزيد انا حنو في الله الماكو يطيسارع ما يكون وسط صام يكون وسط صام لما كيطيسارع لما يخدم طاس الحوايج اسيني راح حنو في الله وناك وكي تزلن يعني انت راث ما راه زلن افي خبيتنا مكون باسكو طاس خبيتن طاس لي كاديس طاس لي زانديكاتور ساعه ميم البيرو ديزي وزوم ساعه ان بو بارتو ساعه تكناسين ديال التليفون السوالن وتسحين وتنحشمن ماضي هني يتخلص هني يقرنوني صوردين يعربوا بناكي خواياك انو على كاين الحوايج نظن نعاون ديجا تاكي الراديو يسجل حمد بركان فوالا انو على يوسف الحاجه النظام ذا تكيس عندها رنتوالي لا عجب بوكي يتبعني يعربوا بن ذا شو كي زعما كي خنا كيما ولانا. انا خرجت من بيتي وبديت نبحث على سيدنا رسول الله من مسجد الى مسجد ومن مسجد الى مسجد حتى دخلت الى مسجد الامام العربي تبسي في الحامه في بلوزداد وين انا كبرت وتعلمت.
اغيولاكي دورا اغيولاكي راوني يقارن فيه يروح دا الجزائر. يروح دا الجزائر النفير يروح دا الجزائر يفاسي الجامع يرناو مننا السمح سيسنا سقارن بارك الله فيك. تبغى ما تسيري ما قوم كان بويكي تبغى ما تسيري ما ميكي غنكون تسيري غارة كنت سكي غارة. ولكن وجدت الناس ماشي عارفينه، هو موضع رجليه وجالس، والناس لا يعلمون انه رسول الله. جيت من امامه وابتسمت وابتسم الي وجلست امامه عليه الصلاه والسلام، فقلت له يا رسول الله واش جيت دير في الجزائر؟ هكذا انتشرت في الدنيا كامل. يما أحليل نبدا نسدو الرسول يروح دا الجزائر. انكروا يا بالمبري يرنا ينوذا في الجوامع. من ما كان لنا الجوامع الجزائر يظل اللي كان هي والشماثة الحال أي إنسان في مكان أتسنتا كذا غاية إنه يرد تكون عنده ردة فعل. كتبت أنا منشور جبت واحد الفيديو تاكيدا أتسنى ثروي بالشان تمشي كيبانيس تعطي لها تقولي له حبس. لأن أنا واتسي الكوندان ماشي القبايلة تحدن القبايل والعرضة تحدن والله العظيم ما القبايلة راه تساوينا الحبس نعيط تيبوينا الحبس كرا قرقازن سينا حد حنو في اللسن كرا لي زافوكات سنمتناك اما طردكال اما من ثاني عرقيه خاطر تخجر عندها النظام معليش ديوالي سميت لا تزايمر دا انت كيتلاو في الحاجه هنا ونايا مثلا انت غيد يعني كون يهضر بي ثروه من لازم تبوين رومي ان شيك دو 100 مليون دو دولار محمود عباس alors que le SMIC en Algérie de 125 euros, le SMIC en Palestine de 290 euros, il y a un chèque de 100 milliards, mais c'est de 100 millions de dollars. عندك راه نروح هكاكي عندك نسدو يعني مازال تبعمت مازال تفطين في اللسن مازال سوا. ولا الاخر اذا كان دب بخير الدب قد جنس ان شاء الله. عجبي مليح. ان شاء الله ربي انت نعم زينه فاطمه. ان شاء الله امين ربي. ان شاء الله. وولك اول ربي. وكل نصدر الخير الا ندينا بالجنه. كل الخير الا. شيكولاته عندنا. أنت تقولي والله تقولي ولا فاطمه شيكولاته على صبغتي. اين اسمها لا شيكولاته الازرق غنجوغ. لا شيكولاته لنا. لا كلش. والله شيكولاته الجبت كل. هذا كتكلخ لي مولانا مساكين كيتكلخ جدودنا الا كلش ديال الجنة الا كلش الشمايتين ميكي يقوغين درابو كابيل عندها توانا تنفع العقل لان كرا الشمايتين عندها ولا درابو كابيل تنفع العقل اش كنت راه نسكن هذا يعطيك زهره ما تبدا رسول الله جثورا وقيل تعقلنا رسول الله جنسني لقد جسك ساعة الصوت خير رسول الله كان قد دفع أحق ربي غاية مثل أرغور كاينات والي كاين إيماجين توا فوطة الزمور لا تهي ثلاثة نون الجيري فاندي كوميا 2022 مازالو نكشي مع 2022 مي انا لحوني كوميا 2022 وزهر مشي او ندرنا في الحاجة النظام فوالا تاكي نورمالمون هذا والد يتمثل Ça, c'est le drapeau fédéral. C'est pour l'Égypte, les îles Canaries, le Maroc, la Tunisie.
Ce drapeau, ouais, il ne présente pas ici. Pourquoi vous êtes ici? Moi, je suis en France ici. C'est en France, c'est le pays des libertés. Toi, tu dois être en Algérie, c'est là-bas. C'est en train de faire un live. Moi, je suis là. Je suis en train de faire un live. Je suis en train de faire un live. Tu dis ce drapeau, je l'ai entendu. Je fais ce que je veux. Je suis en France. Je fais ce que je veux. Je parle comme ce que je veux. Très bien, alors parle. Je parle, ouais. Va parler ailleurs. Ben oui, j'ai le droit de parler ailleurs. Non, c'est pas ça qui ne pas la Kabylie. Ça, c'est la Kabylie. Ça, c'est la Kabylie éternelle. Il ne faut pas se cacher. Il ne faut pas se cacher. Hachmoua koukbar, ya rab. Hachmoua, ce drapeau, il faut pas se cacher. Nous ne parlons pas en arabe. Nous ne parlons pas en arabe. On est des Kabyles. Je parle arabe, je parle kabyle. Moi, nous, on ne parle pas arabe. Ça, ce drapeau, c'est mon drapeau. C'est le drapeau de la Kabylie. C'est des drapeaux de la Kabylie libre. Voilà, regardez, les mecs, ils vont nous traiter de racistes. Ils viennent nous embêter pour notre drapeau. Voilà, il y a le drapeau Chaoui là-bas. Va parler au Chaoui. Va parler au Chaoui. Ça, c'est le drapeau Kabyle. Va parler au Chaoui. Voilà. Ça, c'est le drapeau Kabyle. Ça, c'est le drapeau Chaoui. On va à la montagne des Kabylie, on va dire si ce drapeau, je passe. Touche pas avec tes doigts. Touche pas. Voilà, les racistes. Il y a le drapeau Chaoui là-bas. Va parler avec eux. Raciste. Vous n'avez pas tort, mais faut pas l'insulter. Non, c'est lui qui... Regardez, il y a un drapeau Chaoui, personne se plaint. Il est affiché là-bas tous les week-ends. Et dès qu'il voit celui-là, On ne dit rien à personne. ça c'est le drapeau Kabyle des hommes libres. Ça c'est la Kabylie, ça. Et ce drapeau là-bas, Ça c'est le drapeau fédéral. C'est pour l'Égypte, les îles Canaries, le Maroc, la Tunisie, l'Algérie, le Mali, le Niger, même le Sénégal. le drapeau Ça c'est le drapeau fédéral. Et le drapeau de l'Algérie. Le drapeau de l'Algérie, c'est le drapeau de l'Algérie arabo-islamique, il n'y a pas de problème. Nous, on n'est ni des Arabes ni des islamistes. Voilà. Raciste. T'as bien fait d'éteindre la tienne. Et raciste. Ça, c'est le drapeau de l'Algérie. فوالا كاين إلا قتيلين ذرقاز ذي فحل Voilà. Ah ouais. إلا قتيلين ذي فحلاين ذي فحليا تسعوم لاصل تسعوم النيف وسنتسقيزي المارا يعربو بناكي باسكو ران كون ذكوال ننسن ران كون المخنسن إلا أكون صغلي البلي فيت بوسيبل خاطر ما يغلي وقبايلي أكل نسن الجزائر نسن تفريق نسن ذا قبايلي كانت يطفن جوسكا باريزون وما يشنانك يشوين شنان يتورقين شنان لي ريفا شنانك حاشا قبايلي مازال يسفد القديس يرى ديمانيس يسفد ديمانيس ذا قبايلي لان اساكي طحن كابيل متشكرة ذا يعني قوان مي 30% دي كابيل من الصح دي قران نسكيل فلاسن وتشكيلا أزكا أناوي في مومنت وقد يقول أنك سوا تقاعدني منسن سوا نمحو دونك كسني غير قبيليا الساقي إلا قد تحد من منون ونتقرر حتى توثم ونتقرر حتى تنغم ما يحد في منون ça t'empêche pas de te défendre la légitime défense c'est toléré partout même الربي تجد أهلوري كاثن مدن أكي كملوا لا تنسى ما تديفوندي ضيمانيك ما ربك يعاون أكي ديفوندي لا تنسى هذا ثاني هنا كل شكرا ذايق لان رسالة محمد بركان قرا ديجا ساعدت قريب 20 مينوت جيسبر وزاي غارة في اللون ثاني أحد حنو في اللون أرثي شكي ما إلا وشوي لان النظام أثيد نرنو ثاني أحد حنو في اللون